أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. يا صاحب الزمان أدركني، يا صاحب الزمان أدركني۔ 12ویں دے نام تے صلوات۔ سارے مل کے اچی آواز نال صلوات چا پڑھو۔ صلی اللہ محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ علی دے خالق دا نام سارے بآواز بلند گھنو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ خالق جس کو اوج کمال دیتا ہے۔ نصیر الدین بلڑے شریف والا شاید جیویں پہنچ ڳیا نا، ہݨ تاں گھبراوݨ دی لوڑ ہی کوئی نہیں۔ ذاکر تاں اتنے تیݙے کول آئے ٻیٹھے جو مکدے نہیں۔ ہاں، اے ڳالھ ہی کوئی نہیں۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ میں ڈال دیتا ہے۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ میں ڈال دیتا ہے۔ پرکھنا ہو جس کو، کہو یا علی مدد۔ پرکھنا ہو جس کو، کہو یا علی مدد، یہ وہ نام ہے جو شجرے کنگال دیتا ہے۔ مہربانی۔ حیدری، مہربانی۔ تخلیقات دی دنیا توں آیا آواز جلی دا، میݙا خانہ زاد جواں تھی ڳئے، جیڑھا مرکز منشری دا۔ ایندا رشتہ میں تجویز کیتا، محبوب اپݨے دی دھی دا۔ معراج دا محض بہانہ ہا، رہیا تھیندا عقد علی دا۔ شاباش، شاباش، شاباش۔ آل محمد جواناں بزرگاں دا ٹرایا منظور و مقبول۔ مولا بانی مجلس دا پرسہ بارگاہ اچ منظور و مقبول۔ مظاہر شاہ صاحب دا پرسہ بارگاہ اچ منظور و مقبول۔ ایکوں مولا اپݨے خاندان نال آباد رکھ، ایندے رزق مال اچ برکت پا، ایندے بزرگاں دے درجات بلند ہوون، دوستاں دی زندگی دراز فرما۔ مولا معظم خان دی زبان اچ اثر بخش۔ مولا دا بڑا مداح خوان ہے۔ مظہر عباس جیوے، ناظم منبر، مولا اوندی زندگی دراز رکھے۔ اچھے لوگ ہو، قدردان ہو، گرمی بڑی ہے۔ تے او بسم اللہ، بسم اللہ، جیندے۔ اڳے میں ݙیہدا کھڑاں جو اڄ ݙسدا نہیں پیا۔ اچھا، بسم اللہ، جیندے رہو۔ ہاں، ہاں۔ اچھا، اچھا، بسم اللہ، جیندے رہو، زندگی دراز ہو۔ ہجرت والی رات سرکار نے اپݨے ساتھیاں نوں جمع کیتا ہے۔ میݙے سوہݨے، میݙے پیارے، میݙے ساتھی، میں اڄ اتھوں چلا ونڄݨا ہے۔ میݙا بستر ہے موت دا، جیڑھا سمسی او مر ہی سڳدا ہے، زندہ ہی رہ سڳدا ہے۔ ملسی جنت، کیا تہاݙے چوں کوئی سمدا ہے؟ محمد فرمایا، کوئی مر ہی سڳدا ہے، زندہ ہی رہ سڳدا ہے، ملسی جنت۔ ہک بندہ ودھا ہے، اوں آکھے رسول جو آہدا پئے، اتھاں مر ہی سڳدا ہے، ساکوں اجازت ݙیو، اساں گھروں ہو آؤں۔ محمد فرمایا، جیڑھا سمدا ہے او سو جاوے، جیڑھا نہیں سمدا او چلا جاوے، مہلت 5 منٹ دی کوئی نہیں۔ مہلت 5 منٹ دی کوئی نہیں۔ اتھوں ہک جوان ودھا ہے، آہدا، یا محمد، کہیں کوں کیوں آہدے ہو؟ میں تیݙے کول او جوان ہاں، 1000 رکعت نماز ہر رات خالق دی ہدیہ پڑھداں۔ میں علی کوں اجازت ݙے، تیݙے بستر تے سم کے میں سکون دی نندر کراں۔ میں راضی ہاں، میں راضی ہاں۔ حیدری۔ تیݙے بستر تے سم کے میں سکون دی نندر کرینداں۔ سمدا نبی اے، اٹھدا علی۔ ہاں، نبی چلا ڳئے، علی سم ڳئے۔ مغرب عشاء توں بعد کافر جمع تھئے، پچھوں ہکل آئی ہے، ستے محمد کوں نہ مراہے، میکوں آوݨ ݙیوائے، میں جڳیساں، میں پچھساں، اے دین کتھوں ودھئی، گھر گھر فساد کیوں پوائے نی، ساݙے خداواں دی توہین کیوں کیتی ہئی؟ کوئی ڳلی کوچہ نہیں جتھاں ساݙا خدا نہ رلدا ودا ہووے، میں اٹھا ملیساں، تساں مراہے۔ اے نزدیک دو کافر بہادر بھیڄے، ونڄ محمد کوں جڳاؤ۔ سرکار ایویں چادر اوڑھ کے ستے ہوئن۔ ہک بہادر کافر نے آ کے چادر اتاری اے۔ عین اللہ ید اللہ دا چہرہ ویکھس، رعب امامت توں زمین تے ڈھے۔ مہربانی، مہربانی۔ بسم اللہ۔ یا رعب امامت توں زمین تے ڈھے پئے۔ اوئے کیا تھی ڳئی ہئی؟ اوں ویلے تے چپ نہ میں کریندا۔ ہووے ہا تے جواب ݙیوے ہا۔ بس ایکوں چا کے لے آئے۔ 15 منٹاں توں بعد ہوش آیس۔ اوں آکھیا، کیا تھی ڳیا ہوئی؟ اوں آکھیا، ہک ہک کوں نہ ݙسیندا، سارے کٹھے تھی آؤ۔ جیڑھے سارے کٹھے تھئن، عبا دے اشارے نال آہدے، کھڑوو نہیں، گھر چلو، علی ستا پیا ہے۔ شاباش۔ ہاں، گھر چلو، علی، بسم اللہ، بسم اللہ، گھر چلو، علی ستا پیا ہے۔ سمدا نبی ہے، اٹھدا علی ہے۔ قدردانو، سرکار سفر کر رہے ہیں، وحی ہوئی ہے، میݙا سوہݨا، میݙا پیارا، علی ستے موت دے بستر تے، کدی علی دے متعلق اعلان کرݨا پووی، دیر نہ کریں۔ اوں آکھے، اعلان جو کراں، گھڑی کیڑھی ہوسی، وقت کیڑھا ہوسی، دن کیڑھا ہوسی، جگہ کیڑھی ہوسی، ٹائم کیڑھا ہوسی۔ خالق فرمیندا ہے، نہ وقت ݙسیناں، نہ دن ݙسیناں، نہ جگہ ݙسیناں، جتھاں چاہساں، جیڑھے ویلے چاہساں، اتھائیں علی دا اعلان کرویساں۔ پہاڑ پور ہے، عزاداری دا لکھنؤ ہے، بہت بڑے اچھے چہرے تشریف فرما ہو، قدردان لوگ تشریف فرما ہو، اچھے چہرے تشریف فرما ہو۔ مولا تہاݙی زندگی دراز رکھے۔ قدردانو، جتھاں چاہساں، جیڑھے ویلے چاہساں، ہک سیدزادے دی آمد تے اچی صلوات پڑھو۔ پھر بھی صلوات پڑھ لو۔ اے تاں دعا چا کرنا۔ ہاں۔ میں بالکل ٹھیک ہاں۔ مولا تہاݙی زندگی کرے، مولا۔ صحت ہووے۔ الحمدللہ، خیر نال والا ہے۔ خیر نال۔ شکر، شکر، الحمدللہ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ او ساجد شاہ، جتھاں چاہساں۔ سید غیور صابر تشریف فرما ہے۔ اے زواری توں ہݨ ولے تے پہلے پہلے تہاݙے کول مجلس پڑھدا۔ ہاں، آرام، توجہ قدردانو۔ 18 ذی الحج، خم غدیر، خم ہک ٹوبݨا کوں آہدن۔ 18 ذی الحج جمعے دا روز، اتھائیں محمد دی سواری پہنچی، آواز وحدت آئی ہے، اے محمد، اتھائیں علی دا اعلان نہ کیتو، میݙا کوئی کم نہیں کیتا۔ شاباش، شاباش، شاباش۔ اتھائیں علی دا اعلان نہ کیتو، میݙا کوئی کم نہیں کیتا۔ قدردانو، ہکل مار کے آہدے، سلمان، مقداد، عمار، یاسر، جلدی کرو، میݙی سواری ٻلہاؤ، پلاݨ لہاؤ، پلاݨ تے پلاݨ رکھو، پلاݨاں دا منبر بݨاؤ، بلال کوں سݙو، اعلان کراؤ، میں اتھائیں اڄ ہک جلسہ کرݨا ہے۔ سلمان آہدے، اتھاں کون بانی مل ڳئی؟ جتھاں کوئی وسوں کوئی نہیں، 1.25 لکھ حاجی ہے، 1.25 لکھ حیوان ہے، انسان ہے، توں مہربانی کر مدینے ڄل کریں۔ اوں آکھے کرݨا اتھائیں ہے، اوں آکھے جلسہ جو کرݨا ہے، بانی کون ہے، مقرر کون ہے، موضوع کیا ہے، جیندا ذہن ساݙے والے پاسے۔ اوں آکھے بانی اللہ ہے، مقرر میں محمد ہاں، موضوع اڄ علی ہے۔ شاباش، شاباش۔ حیدری۔ شاہ جی، 3.75 گھنٹے پلاݨاں دے منبر تے محمد کھڑو کے علی دی تعریف کیتی ہے، اپݨی پڳ لہا کے علی دے سر تے رکھیس۔ جیندا میں مولا، اوندا اے مولا، جیندا میں سردار، اوندا اے سردار۔ پہاڑ پور آلیو، بابا جی، جملہ آہداں، جیویں غیور صابر مورخ آل محمد ہیں، تے مولا زندہ رکھی، ہر میدان سرخرو ہیں۔ اے او پڳ ہے جیڑھی 12واں پا کے آسی، 12واں مسجد کوفہ چ نماز پڑھیسی، پچھوں نبی ہوسن، دو رکعت نماز پڑھائی کھڑا ہوسی، سرکار سلام ولا کے ہک عبا قبا آلے کوں قتل کریسی، او تڑپسی، سرکار نماز مکمل کریسن، جیڑھے نماز پڑھا کے لوگ مصافحہ کر کے آکھسن، یار رسول دا پتر، ایکوں کیوں مارئی؟ سرکار فرمیسن، میݙے ݙاݙے علی دی محبت اچ شک پیا کریندا۔ شاباش، شاباش۔ میݙے ݙاݙے علی دی محبت اچ ختم، شک پیا کریندا۔ پڳ ٻدھا کے اعلان کرا کے واپس ولدا ہے۔ وݙے گھر دا وݙا بندہ داخل ہوئے، ہکل مار کے آہدا ہے، حج کر آئے ہو؟ او آکھے کر آئے ہیں۔ او آکھے محمد جیڑھا اعلان کیتے او سچ ہے؟ او آکھے بندے دا پتر بݨ، غیرت کر، حیا کر، محمد ٻولیندے ہی سچ ہے۔ او آکھے 3.75 گھنٹے جو علی دی تعریف کیتی، توں کتھاں ہاویں؟ او آکھے میں اڳوں ٻیٹھا ہم۔ او آکھے اٹھی پوویں ہا، ساکوں ممبری مل ونڄے ہا۔ او آکھے گھر ٻیٹھے ڳلاں نہیں کریندیاں، اتھائیں ہوویں ہا تاں پتہ لڳے ہا۔ میں ݙو دفعہ اٹھݨ دا ارادہ کیتا ہے، اڳوں ہی علی کھڑوتا۔ ونڄ او ٻیٹھے، اوکوں پچھ، اعلان کیوں کیتے؟ اعلان کیوں کیتے؟ جلدی نال آئے۔ اے محمد، آپ ٹر وینے، تیں علی دا اعلان کیتا ہے۔ سرکار فرمائے، تمیز نال ٻول، میں نہیں آکھیا، خالق آکھے۔ او آکھے اپݨے خالق کوں آکھ، میݙے اتے عذاب بھیجے۔ کیسا عذاب ہووے؟ او آکھے ٻلدا ہویا پتھر آوے۔ محمد فرمائے، او آندا پئے۔ پتھر آیا، ریزے نال ریزہ تھی کے فی النار و سقر ہو ڳیا۔ گرمی چ سݨݨ والا علی کوں سوچے نہیں، علی کوں منے۔ جنہاں سوچا ہے او جہنمی ہو ڳئے، جنہاں منا ہے کئی ابھرݨ نہیں ݙیندے، کئی لہݨ نہیں ݙیندے۔ گرمی ݙاڈھی ہے، ایہیں گرمی چ حسین اکبر کوں چائے۔ شاباش، وسدا رہ، میں کوئی انتظار نہ کرویندا۔ ایہا گرمی آئی بابا فضل عباس جو حسین اکبر دی برچھی کڈھی ہے۔ شاباش۔ ایہا گرمی ہئی جو حسین اکبر کوں چا کے ابن سعد دے خیمے دے بوہے تے آ سمائے۔ آہدا، ابن سعد، میں ایندا قتل تیکوں معاف کرینداں، میݙے بعد میݙا بھیݨیں دے برقعے نہ لٹیں۔ شاباش، اللہ بھاواں جیندا رہے۔ ابن سعد، میں ایندا قتل تیکوں معاف کرینداں، میݙے بعد میݙا بھیݨیں دے برقعے نہ لٹیں۔ ہر چیز دا موسم ہے، حسین دے غم دا کوئی موسم نہیں۔ جتنا سوہݨا ہا، اتنا اوکھا لتھا ہے۔ تیݙے ٻچڑے جیویں، میݙی ہر چہرے تے نگاہ ہے۔ ہنج نہ آوی، ہائے کر چھوڑے۔ جتنا سوہݨا ہا، اتنا اوکھا لتھا ہے۔ ہکل مار کے آہدے، بابا، میں لہندا پیاں۔ شبیر آہدے، توں جو لہندا پئیں، ٻڈھڑا بابا آندا پئے۔ حسین میدان اچ آئے، سوہݨا رکھدے ہوئے ہک فقیر ہے، کاسا سر اچ مار کے آہدا ودے، ہائے جوان، ہائے جوان، اے فقیر نہیں شاہ جی، اے خضر نبی ہے۔ میکوں ضمیر شاہ گردیزی آکھیا، موسیٰ خان، خضر نبی علی اکبر دی موت سݨ کے فقیر تھی ڳیا ہا، پیو دی کے حالت ہے۔ شاباش۔ آ ونڄ یاسر، میں ویݨ پڑھاں۔ پیو دی کے حالت ہے۔ پیو ݙوہیں ہتھ کمر تے رکھ کے آہدا ہے، میݙی دید مک ڳئی ہے۔ آہدے، جوان مرائی؟ آہدے، میݙا نہ۔ آہدے، روندا کیوں ہے؟ آہدے، جیندا ہی ہا، تیں ݙٹھا جو نہ۔ آہدے، جیویں میں ݙٹھا، اوویں تیں نہ ݙٹھا۔ کوئی نشانی؟ او آکھے، جیڑھا میں ݙٹھا ہے، اوندے منہ تے نقاب ہئی۔ جیڑھے جنگ توں فراغت ملے ہا، سامݨے ٹٻے تے چڑھ ویندا ہا۔ اللہ ڄاݨے مدینے کون رہندا ہے۔ آہدے، تیݙا ہی وعدہ آ ڳئے، میݙے اتے موت آ ڳئی۔ امیرا، میں گھوڑے دے اڳوں ول ڳیا، میں واڳ اچ ہتھ پائے، میں آکھے ہتھ تیݙے سوہݨن، نقاب لہا، چہرے دی زیارت کرا۔ امیرا، جیڑھے نقاب لہائس، میں تر تر ݙٹھے، ݙاڑھی پوری نیس لتھی۔ شاباش جوانی رڄ ماݨ۔ میں آکھے ذرا جھکا ہو جا، جیڑھے جھکا تھئے، آکھے تیݙی ݙاڑھی چماں؟ آہدے چم۔ آہدے میں ݙو بوسے گھدن، او کوکاں مار کے رنائے۔ میں آکھے چمی تیݙی ݙاڑھی ہم، توں روندا کیوں ہیں؟ آکھے توں رڄ رڄ چم، میݙے چمݨ آلی، چمݨ آلی مدینے رہ ڳئی۔ میں آکھے سوہݨی ݙاڑھی دا واسطے کوئی شے منگ۔ آہدے جݙاں وسدا ہم، نبی رکدے ہن، ملائک پندے ہن۔ میں آکھے نبیاں دا واسطے کوئی شے منگ۔ آہدے پاݨی پلا۔ امیرا، میں فرات تے ڳیا، میں پاݨی بھرا، میں والا، میکوں جوان نظر نہیں آندا۔ ݙو قدم چیندے فقیر آہدے وطن کتھاں ای؟ سید آہدے جلدی آ، میݙا ہاں لہندا ویندے۔ ترے قدم چیندے فقیر آہدے ذات دا کون ہے؟ سید آہدے جلدی آ، میکوں ݙسدی کوئی شے نہیں۔ پہاڑ پور آلیو، جݙاں قدم اکبر آندا، فقیر عمامہ لاہ کے شبیر دے قدماں تے رکھ، ایویں منہ تے پٹ ڳیا، آہدے ݙسیندا کیوں نئیں؟ پتر تیݙا ہے۔ آہدے تیکوں کیویں پتہ؟ آہدے ٹردا ریہاں، ݙیہدا ریہاں، تیݙی ݙاڑھی سیاہ ہئی۔ ٹردا ریہاں، ݙیہدا ریہاں، تیݙی ݙاڑھی سیاہ ہئی۔ جیڑھے جوان نیڑے آئے، تیݙی ݙاڑھی سفید ہو ڳئی۔ تیݙا ٻہوں سوہݨا ٻچڑا چادر تے ٻہہ، ٻچڑے دی مکاݨ جھل چا۔ مولا فرمائے، توں خضر نبی ہیں، میں حسین ہاں۔ اے میݙا اکبر ای۔ او نبی آئے کھڑے نی، او ولی آئے کھڑے نی، او حوران جنت آئے کھڑے نی۔ توں نبیاں دے کٹھے ونڄ کھڑ، میں اپݨا پرچہ حل کرینا۔ شاہ جی حسین اکبر دو نہیں ڳیا، میݙے مولا نانے آلی پڳ لہائی، جتھے نبی کھڑے ہن، حسین عمامے دا اشارہ کیتا ہے۔ ہکل مار کے آہدے ݙاݙا ابراہیم، جݙاں تاں اسماعیل ݙتا، تیں اکھاں تے پٹی ٻدھی ہئی، ہتھ تے پیر ٻدھائن، چھری کوں تیز کیتا ہئی، خالق دے طرفوں دنبہ آیا، اسماعیل بچ ڳیا، چھری دا داغ رہ ڳیا، ہاجرہ چم چم مر ڳئی ہئی۔ ہاجرہ کوں سݙیا، میں لیلیٰ کوں سݙینا، میں پٹی نہ ٻنھدا، میں اکبر دی برچھی کڈھدا، میݙا ٻہوں سوہݨا ٻچڑا ہا۔ شاباش، جی، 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 میݙا ٻہوں سوہݨا ٻچڑا۔ آہدا یعقوب نبی، تیݙے یوسف کوں تماچا لڳا، تیݙے پتر دی اولاد آئی، میݙا کنوارا مر ڳیا۔ ہاں، بانی مجلس سیدزادہ بہت بڑا ملک دا جلسہ کرائی، بڑے بڑے نامور تیݙے کول پڑھ رہے ہیں، اے سارے مکاݨی آئے ٻیٹھے۔ مولا دا زوار ہاں، جھولی چائی کھڑا، ٻڈھڑا، زخمی، تسا پیو، تڑپدے پتر تے کلہا نہ۔ جیڑھے حسین ہے، چاچا اکبر کوں برچھی کھا ڳئی ہئی۔ پہلے اکبر دے ہتھ چمے نس، وت ڳسنیاں چمے نس، وت تسے لب چمے نس، وت پیران دا تڑیاں کھولیے نس۔ ادھا گھنٹہ ملنگا برچھی آلی جاہ چمدا رہیا ہے۔ اتنا رنا ہے حسین اکبر دے نال سب تھی ہے۔ رو کے آہدے ٻہوں اوکھا آیاں، تیݙی لاش اتے میݙا اکبر پتر جوان ہے، میݙے نال، میݙے نال جی ٻہوں اوکھا، ٻہوں اوکھا صدقے تھیواں، ٻہوں اوکھا آیاں، تیݙی لاش اتے میݙا اکبر پتر جوان ہے، میݙے نال آلا، میکوں کجھ نہیں ݙسدا، میݙا لحظے دا مہمان ہے، تیݙی لاش خیام وچ۔ او فرید ملنگ، اے پہاڑ پورے، میں ہر بندے دے مزاج ڄاݨداں۔ ادھا گھنٹہ یاسر برچھی دی جا تے ہتھ رکھی رہے، رو رو کے آہدے، ڳانے بݨدے، سہرے پیندے، شالا مرن نہ پتار دھی کہیں دے، ہوندا پٹھ جیوݨ اوں پیو ماء دا، جیندے پتر مرن پرنیندے۔ ہر کہیں دی نبھ ویندی ای، نہیں نبھدے جھاٹے بھیݨیں دے۔ لکھ دفعہ صدقے تھیواں، کروڑ دفعہ صدقے تھیواں، مولا دا زوار، دعا پیا منگداں، کہیں ٻڈھڑے پیو دا کنوارا پتر نہ مرے۔ اگر مرے تاں پیو جیندا نہ ہووے، جیندا ہوسی میت کوں رات پئے ونڄے، ہر کوئی ٹر ویسی، ساری رات پیو روندا رہسی، آکھسی رت میݙی آئی، رت میݙی آئی، ٹر توں پیا میݙا ٻچڑا، صبح تھیسی۔ او میݙیاں دھیاں، مولا دا زوار آں، تساں اکبر دی ماں کوں مکاݨ ݙیو، جیڑھے اکبر زین توں لتھے، سئیݨ ترے دفعہ خاک تے جھڑیے۔ آہدے، میݙا اللہ، میݙا سیداں نال سانگا مک ڳئی ہے۔ ساری رات پیو روندا رہسی، غسل ݙیسن پیو روسی، کفن پویسن پیو روسی، قبرستان دو جنازہ ویسی، پیو ہتھ ودا ٻدھا ہوسی۔ جتھاں میݙے پتر کوں دفن کرائے، میکوں رلے سمایا وے۔ لوک پکڑ کے پیو کوں علیحدے کمرے چ بند کریسن۔ ملنگا، میݙے سر تے قرآن رکھا، کربلا دے میدان چ حسین کوں نہ کوئی پکڑݨ آلا ہا، نہ کوئی تسلی ݙیوݨ آلا، نہ اوں لک ہسدا ودا ہا۔ ٻڈھڑا پیو ہے جیڑھا پتر کوں چائی ودا ہے، خیمہ دا منہ کر کے آہدے، جنہاں ملݨے میݙے اکبر کوں، ہݨ جلدی جلدی آؤ، ہݨ نہیں بچدا۔ شاباش، شاباش، الحمدللہ۔ ہݨ تیݙے مزاج دا ہک ویݨ پڑھداں۔ دعا منگی کر، شالا کہیں بھیݨ دا کنوارا بھرا نہ مرے۔ شاہ جی، اگر مرے تے بھیݨ جیندی نہ ہووے، جیندی ہووی ساجد شاہ، موئے کوں ڳانے بݨدی، موئے کوں سہرے پیندی۔ جیڑھے میت ٻاہر ونڄے، بھیݨ پچھوں دوڑ پوندی۔ آہدی، مسلماناں، میکوں بھرا دا آخری منہ ݙکھاؤ۔ جیڑھے میت ول آندا ہے، سروں دوپٹہ چا لہیندی، بھرا دے کفن نال ڳنڈھ چا ٻنھدی ہے۔ آہدی، ویرݨ او بھیݨ پلو ٻدھی ٻیٹھی ہئی، اکبر دی بھیݨ ہے، اکبر دی برچھی تے منہ رکھی پئی ہے۔ رو کے آہدی، ہک واری اکھیاں بھال وو پردیسی ویرو کر بھیݨ، نوکراں، نوکراں، کر بھیݨ دے نال کوئی ڳالھ وو پردیسی ویرو، تھئی ٻیٹھیاں شام۔ بی بی آہدی، جے ہوندا وطن مدینہ، تیݙی جوڑا۔ ختم۔ اتھائیں ہک ویݨ پڑھداں، خادم حسین آصفی دا، اوندے درجات بلند ہون۔ ایویں ݙٹھس۔ آہدے، اماں، دائی اماں، اکبر دی ماں کتھے؟ آہدے، جیڑھے ویلے دا اکبر زین توں لتھا ہے، مصلے تے ٻیٹھی ہے۔ اوکوں آکھ، اکبر ول آئی، تیݙی قربانی منظور تھی ڳئی ہے۔ ونڄے جیویں محتاج آدمی دیواراں نال ہتھ مریندے، کہیں ویلے کہیں خیمے دی چوب نال، کہیں ویلے کہیں چوب نال۔ دائی آہدی ہے، کیا کریندی ودی؟ آہدی ہے، میں لال ونڄائی ودی ہاں۔ آ اکبر ول آئی۔ مر کے اڄاں جیندا؟ آیا مر کے ہے، تیݙی انتظار جیندا پئے۔ دائی ہتھ پکڑ پئی ہے، بی بی آہدی، ہتھ نہ پکڑ، میں فخر ہاجرہ ہاں۔ شاباش، شاباش۔ ایویں پتر دی پواندوں آ ٻیٹھی ہے، عالیہ ٻیٹھی۔ ہاں ٻیٹھی ہاں۔ 18 سالاں توں بعد کوئی شے منگاں، میکوں خالی نہ ولیسیں۔ آہدی کیڑھی شے منگدیں؟ اکبر تاں میکوں ہائی ٻیٹھی ہاں۔ رو کے آہدی اے، جے ݙیویں اجازت آوݨ دی ماں، تیݙے پتر کوں پتر سݙیندی ہاں میں، خاموش ہتھ نہ مار، خاموش 18 سال رہے، اڄ اکبر نال الے۔ شاباش بانیٔ مجلس۔ حسین اجازت ݙے، میں کوئی سڳن کریندی۔ جیڑھے اجازت ملی ہے، مولا دا مداح خوان، جتھوں گلابی فوارہ جاری آ، ٻک خون دا بھریس، والاں کوں میندی لاوݨ پئے ڳئی۔ حسین آہدے کیا کریندی پئی ہے؟ بی بی آہدے ہم منت جݙاں پرنیساں میں، ایندے سڳناں دی میندی لیساں میں، اے توں ہتھ چا گھن ایندے سینے توں۔